خاتم النبيين شفيع المذنبين أنيس الغريبين رحمة للعالمين راحة العاشقين مراد المشتاقين شمس العارفين سراج السالكين مصباح المقربين محب الفقراء والغرباء واليتامى والمساكين سيد الثقلين نبي الحرمين إمام القبلتين وسيلتنا في الدارين صاحب قاب قوسين محبوب رب المشرقين ورب المغربين جد الحسن والحسين مولانا ومولى الثقلين أبي القاسم محمد ابن عبد الله نور من نور الله نور من نور الله نور من نور الله يا أيها المشتاقون بنور جماله بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله وصحابه وسلموا تسليما كثيرا كثيرا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمین۔ ناگری آج 11ویں شیخ ہے اور اس کے لیے کچھ محبان قادریہ خواجہ کلام پاک پڑھ کے بھیجا ہے تو پیش کرتے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم 11,000 بار، ختم قرآن پاک 15 بار، سورۃ یاسین 1616 بار، سورۃ رحمان 1500 بار، سورۃ واقعہ 1500 بار، سورۃ ملک 1500 بار، سورۃ مزمل 1500 بار، سورۃ اعلیٰ 1200 بار، سورۃ علم نشرہ 1500 بار، سورۃ القدر 1500 بار، سورۃ الکوثر 1500 بار، سورۃ الکافرون، سورۃ النصر، سورۃ فلق، سورۃ الناس، سورۃ الفاتحہ، سورۃ الناس 1500 بار، سورۃ الفاتحہ 2000 بار، آیت الکرسی 1500 بار، سورۃ اخلاص 70,500 بار، آیت کریمہ 1,50,000 بار، کلمہ تمجید 1,50,000 بار، کلمہ طیبہ 2,00,000 بار، یا اللہ ہو یا رحمان ہو یا رحیم ہو یا حی ہو یا قیوم 1,50,000 بار، سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم 1,50,000 بار، درود ابراہیم 1,50,000 بار، درود ہزارہ 8,500 بار، درود غوثیہ 2,500 بار، درود فضری 2,500 بار، درود نعمت عظمیٰ 2,500 بار، درود امام بزیر